ٻیا مسعود، طبیعت ٹھیک ہے؟ دعائیں، شکر ہے، تساں سݨاؤ۔ ویڈیو میں کہ بݨاؤں چا۔ اچھا۔ ہاں، بلو دے۔ ہاں؟ پیسے کماؤ تساں، تو کائے ہٹ کے نہ کماؤ۔ محنت کریسو نا۔ اچھا۔ ہاں، ایویں تھوڑے پیسے آوے تن۔ یار، سارے جوان دی بݨا یار۔ تہاݙے جوان دی بݨیندے پئے سئیں۔ نال تہاݙے وی بݨ ڳئے۔ سارے کاشتکار بھرا کھڑے ہیں۔ ہتھ تاں ایویں ہلا چا۔ ہتھ ہلا بھائی، ہتھ نہ تاں۔ ہاں، میری ویڈیو اک بݨدی پئی ہے۔ ادھر منہ کر کے نا، صاف کر کے پٹھے چولے نال۔ ہاں، ٹھیک ہے۔ بس ٹھیک ہے، سارے دیہاتی ٻال ہیں نا سئیں۔ ہاں۔ لیم چیم صاف تھئی پئی ہے۔ صحیح ہے۔ نا مسعود۔ ہاں، صحیح ہے۔ صاف کر چا بھائی ہݨ۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد نوید تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل وسیبی منڈا۔ ماشاءاللہ میرے مسعود دا کمند چلیندا پئے تے اے میرے سارے کزن کھڑن تے کمند تے زور لائی پن۔ ڳنا کافی چلیا پئے، میں کہ یار تہاݙی ٹرالی تھی ویسی۔ او آہدن کوئی نہ، حالی ٹرالی نہیں تھیندی۔ میں کہ یار 350، 400 نارمل وزن ہے پیا، تساں ایہو لݙو۔ تے اے کوشش اچ ہن کہ 500 مݨ دی ٹرالی لݙو۔ میں کہ ایں نہ کرو، تساں ظلم نہ کرو مشینری تے۔ تاں تساں 350 یا 400 غالباً وزن تساں۔ بارش وی آئی پئی ہے۔ کیا ہے کہ وے؟ رقبہ وی سنہا ہے، بارش وی آئی پئی ہے۔ جی ہاں، جی ہاں، تے رقبہ وی انہاں دا سنہا ہے پیا، ݙیہدے پئے وے، میں تہاکوں پٹ کے ݙکھاواں ذرا، اے چکڑ نما ہے رقبہ بالکل۔ ݙیہدے پئے ہو۔ اے چکڑ میں تھوڑی جئی پٹی ہے، اتنا ہک چکڑ ہے، سنہا ہے پیا رقبہ، زیادہ وزن اتھوں نہیں ویندا۔ بارش وی کافی آئی پئی ہے۔ تے اے ݙیہدے پئے وے، اے آہدن کوئی نہ، اساں 500 مݨ وزن لݙیسوں۔ تے اے میرا ملیر جیڑھا کھڑے نا، اے ݙیہدے پئے ہو، اے آہدے کم از کم تساں 500 مݨ لݙو، 400 اے تھوڑا ہے پیا، ایویں خواہ مخواہ ڈیزل دے یعنی کہ خرچہ آوے، تاں میں کہ کوئی نہ۔ تے ٻیا ہک افسوسناک خبر ہے پئی، تے بڑی غم زدہ خبر ہے پئی۔ او کیا ہے پئی، ملک نور ربانی کھر ساݙے علاقے دے ایم این اے ہن پئے نا، تاں او اڄ فوت تھی ڳئن، کافی عرصے کولوں بیمار آندے پن، تے انہیں آوݨ سیت میں گلہ ݙتے کہ ملک صاحب فوت تھی ڳئن، تے تہاݙی رضا ربانی کھر نال دوستی ہے پئی، یاری ہے پئی۔ تاں تساں نماز جنازے تے کائنی وے ڳئے، کیونکہ میں ڳیا ودا میں کوٹہ توں کوئی مریض دی دوائی گھنݨ، تاں میرا بھائی وݙا عبدالرشید او ڳئے ودن نماز جنازے تے۔ تقریباً نماز جنازہ ہی 3:45 وڄے، تاں او کم از کم 2:30 وڄے، 3 وڄے او اتھاں پہنچ ڳئے دیرے تے افسوس واسطے۔ تاں ساکوں وی کافی افسوس تاں تھیا، لیکن مجبوری ہے، میں نہیں ونڄ سڳیا۔ تاں میں کہ چلو ونڄ کے ہݨ انہیں مساتیں دی فصل ݙیکھوں، انہیں دا ݙیکھوں کتنا کمند چلی کھڑن تے کیا اوسط آندی پئی، کیویں حال احوال ہے، انہیں کولوں میں کہ ونڄ کے چلو پچھ آواں، تھوڑا ہݨ فری تھی ڳیا۔ تاں ہݨ اݙے آیا وداں انہیں دا کمند ݙیکھݨ۔ ہے مسات، اڳے چوکھا وزن چا ڳیا وے۔ مسات اڳے وزن ویندا رہ ڳیا 650، 500 مݨ، 600۔ ہکی ٹرالی تے 650 مݨ؟ ہکی ٹرالی تاں او تاں اوݙے ہے نا۔ یار، ٹرالی تاں تہاݙی 300، 350 مݨ چاہیدی۔ نہ، نہ، او وزن چاہیدی۔ پراݨی ٹرالی ہے۔ ݙسدا صحیح ہے وزن۔ تھوڑا ہے، 300 مݨ ݙسدے۔ اچھا۔ تے اتھاں وزن پورا کریندی ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ جی، جی۔ تے ہݨ کمند تہاݙا اوسط صحیح ݙیندا پئے؟ ماشاءاللہ، چنڳی اوسط ݙیندا پئے۔ اچھا۔ اے ہݨ ملیر دا چلائی اچ پچھوں کیویں محسوس تھیندا پئے، کوئی کمند گھٹ ہے، چدھرا ہے کیا؟ ڳنا ٹھیک ہے، بہترین، مویا وی کائنی پیا۔ اچھا۔ تے بعض اوقات ورائٹی 46 جیڑھی ہے، او موئی پئی ہے۔ اچھا۔ اے 77 تے پمپ توں اڄ چھٹی مارا ہے کیا؟ اڄ پمپ دی چھٹی ہے۔ اچھا، ہݨ ڳنے تے اے تاں ٹھاندی تاں نہیں ہݨ۔ انہیں کوں ہیلپ ݙیوݨ آئے کھڑے ہیں تاں اتھاں۔ اچھا۔ لیبر لبھدا نہیں۔ تے ایں میرے مسات کوئی نال جو پاؤ آ تاں ڳنے۔ نہ، نہ، اے ٻڈھڑا تھی ڳیا۔ بزرگاں دا لحاظ کیتی پئے۔ وزارت لحاظ کیتی پئن بزرگاں دا، ہے۔ اے ٻڈھڑا تھی ڳیا ہݨ تاں۔ اچھا، ٻڈھڑا کائنی تھیا۔ تے او میں آکھوں اساں وݙیاں دا لحاظ کیتی پئے۔ ہاں۔ تے انہیں کوں رعایت ݙتی پئے، ہے نا صحیح؟ ہاں، ہاں۔ لیبر والا جوان تہاݙے دی ولا ویڈیو بݨا نہ چھوڑوں تھوڑی جئی۔ ہاں۔ توں ݙسا ݙے، سلام سلام کر گھن وے۔ سلام کر وے، ویڈیو بݨدی پئی ہے۔ ہاں، شاباش، شاباش۔ اے مسات میرا جیڑھا نا، اے اقبال ایندا ناں ہے، تے اساں اینکوں یعنی کہ پیار محبت دی وجہ کولوں اساں اینکوں سݙیندے ہیں بلو۔ بلو۔ چھوٹے لا کولوں بلو مشہور ہی ویندا تساں۔ جی، جی۔ ٻئی طرح میں۔ جی ہاں، بلو۔ تاں اے ہوندے پمپ تے سیل مینی کریندے۔ تاں میں کہ یار تیکوں کمند چلݨ نہیں ٹھاندا۔ آہدے یار کیا کروں، مجبوری ہݨ اپݨی فصل جو ہے۔ چھلݨا ہے، کوں لݙݨا ہے، تے بزرگاں دا اساں لحاظ کیتی پئے، کیونکہ اے میرا ایوے سارے کولوں وݙا کزن، ݙیہدے پئے ہو۔ تاں ایندا لحاظ کیتی پئے، آہدن ایندے کولوں اساں کمند نہیں مرویندے، نہیں چھلویندے۔ میں کہ یار تہاݙی مہربانی ہے، چلو تہاکوں بزرگاں دا خیال تاں ہے، ہے مسات؟ ہاں، بالکل۔ ہݨ ٹرالی آپ تساں گھن ویندے؟ ہاں، ٹرالی تاں گھن۔ لوڈنگ؟ لوڈنگ تے چھوہر کرے۔ اے چھوہر اپݨا یا ٻئی لیبر سݙے؟ اپݨا کرے۔ اچھا، نہ، صحیح ہے، اپݨا کم جو ہے آپ بندہ کرے۔ ہاں، صحیح ہے۔ ہݨ تساں پمپ تے ولا سویرے ویسو؟ جی، پمپ تے سویرے اساں پمپ تے ویسوں، اݙوں ریاض صاحب آ ویسن۔ اچھا۔ ول او اتھاں ڈیوٹی ݙیسن، اساں اتھاں ڈیوٹی ݙیسوں۔ نہ، صحیح ہے۔ کم جو ہے چلدا پئے، چلدا ہی رہسی۔ کائنا۔ صحیح، صحیح، نہ، نہ، صحیح ہے۔ ول اے ہے جو بھئی لیبر والا کم جیڑھا ہے، غریب بندے ہیں۔ جی ہاں۔ لیبر نقصان کریندی ہے بہت زیادہ۔ نقصان ہی کریندی ہے، ولا اڄ کل جیڑھی مہنگائی ہے نا، تے اوندی سلائی تے لوڈنگ وی کافی خرچہ آوے نا۔ خرچہ آوے نا۔ بالکل۔ ایں وجہ کولوں بس آپ لڳے پئے ہیں، ایہو نظام کم چلدا پیا، اللہ تعالیٰ برکت کرے روزی ہر کہیں مسلمان دی۔ نہ، نہ، صحیح ہے، صحیح ہے، صحیح۔ بالکل۔ اپݨی ویڈیو دا دوستو اتھائیں کرینے اینڈ، کیونکہ میکوں تھوڑا بہت ٻیا کم وی ہے پیا۔ تے چلو میں کہ تھوڑا ایزی ٹائم ہے، میں کہ ونڄاں اپݨے مسات نال گپ شپ لاواں، انہاں دی فصل وی ݙیکھ آیاں۔ تو امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اللہ حافظ۔ ہاں، ہک دفعہ ولا کرو جا۔ اللہ حافظ۔ مہربانی۔ مسات جی اللہ حافظ کرائے۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تھوڑا جیہا ہتھ رہو، آباد رہو۔ گودا سائیں اللہ حافظ کرائے جا۔ اللہ حافظ کر بھائی۔